اي بابا سن جي ڀرسان تمام گهڻي بارش ۾ سنگت ڦاسي پيا آهيون. تمام پاڻي جي آهي مٿان تمام گهڻي پاڻي جو مسئلو آهي. هي بي يار مددگار ماڻهو بيٺا آهن، ڪو معنيٰ ريسڪيو ناهي. روڊ موٽر وي وارا لڀن ڪون ٿا ۽ هي تمام ڏک جهڙي ڳالهه آهي. لکين روپيا ٽول پلازا ڏنو ٿو وڃي، ان جي باوجود به ڪو ماڻهو ناهي. ڳوٺ وارا پنهنجي مدد پاڻ به مدد ڪري رهيا آهن، موٽر وي وارن جو ڪو به ناهي. هي سنڌي ماڻهن جي لاء ڪروڙين روپيا جيڪو آهي سو ٽول پلازا تي اسان ڀريون ٿا، ان جي علاوه هتان جي جيڪو به ماڻهو ۽ ان جي لاء ڪو به پرسان حال ڪونهي ڪو. الله سائين سڀن کي پنهنجي حفظ و امان ۾ رکي.